كبارات مأدنن كالوت هافتي كرسا مدرن هاجر بوركينا فاسو بزي كالكالي إنا بزبزان كم تسقعتني حساقو تتابيغن إكونومي هاجر إنا متأتان زنبرا معرباوين هاجرات اتي قراتن حبونيان مرحي إبراهيم تراورة سبعور ريدكم يترفنا اتي بزي نحسيات تقوحقوح وزلخم هافتي كرسا مدري هاجرنا إكونن هاجرين بوركينا فاسو نملا أفريكاويان يأكلي بمبال تسراريقو كاب زبار رمننزا تدقاقمتي كبرت فتنة قتلتات أكايدوم ليوم درقا كلهم قبل علي إبراهيم تراورة استخايدو فتنة قتلتات دما بجنزب بستعدقو عصوبات دق هاجر بقعزينا بزستماراسحو سبا سلطانات نبر اتهاجرن والسنات متحبابرتي صعدو لوخاتن زتخايد يوم نيروم إذن بهلاوة إبراهيم تراورة دقات زسانا اتي زقحقحو زنبرا مأدن استوقارتن معرباوين هاجرات يكايدو زنبرا قصال فتنة قتلتات نعوار حقا قواريسان انتصنحا عبزي سومنجن بعينتو فلي زبالة كبيد شرح استملو فتنة قتلت قبل علي إبراهيم تراورة أكايدن اللوام اتي بمنجستي نيزرلاند زموال عبساب أو حاجز زنطف جبار سناي تكال كابتن إبراهيم تراورة بمكتلون بكالوت نايك أربا مسارحتو نكقتلن منجستو نخوجدن أخالو خونتات نمفتار زعبا إبراهيم تراورة مستراو مرداتات نعوارح نأكبن إنا لأخن تانيحيوم سلام كما يدخونو كبراتن فتواتن تخطاتلتي إزي چانال أبناي لومي مسانادوانا زعباتي بعينوتو فلي زبالة مليونات فساس استقبرلو بخبيت شرح استملأ قبل علي كابتن إبراهيم تراورة أبزي صومن استخايدة مبل إسران كلتن فتنة قتلت زدسس حق أنيازانتا كأقرب لكم يم نزي چانال حدست زغنكم سابسكرايب بمقبار بيتساب كتكونون دا تلابو خدما سناي مكتتال كونالكم يمنم بقعزينا قبر رعدي إيكونومياو بارنتن كالوات تدراربت مخنياتاتن عسرت زيقاتات اتهاجر كاب مربتهم تمزابيلهم أبتار رأس مدينة اتهاجر زخونت واقادوغو أب مصلالي تمزابلتي تعقيبهم نيروم زترفو زيقاتات اتهاجرون سلامن وحسنتن سئينوم أب تصفى مقراصيهم نيروم كوتاس اتهاجر كتفرس حنت عربي زترفتا نيروم شعو نيرو أبال حيلتات مكلخال اتهاجر زنبرا كابتن إبراهيم تراورة نت مفراس اتهاجر تنقن زخونة منجستي بعلو عاليو كابزاقات يتودلهامت كوتس تلمو بتر سلطان اتهاجر زج أباتام إبراهيم تراورة كايدو زحسبه نايلو تقالسي جنا أهاد يلو خجمر كاللو حيزو نيرو معرباوين هاجرات نايسأل موفري زخفتالوم بفلاي خعا جنا بتر سلطان مسجبت أفلم توارح إمباسي فرنسا عاتيو وتادرات فرنسا تسراريقو مساب بارارو من أبتهاجر عبعدنا معدن توافيرم زنبرو ناي معرباوين تكالات عباريرو داك هاجر مساركبو من نتموصا معدن ببهراو بانك اتهاجر خم حدر مسكبرن قبل عليو استخفت علم لخوفري تسألمن ترقاقمت فتنة قتلتاتن بركت زبالي نيروم قاتسيلو زوسدو سقمت دما تسرقع زينا كوميتي بمقام كاب جزاء رسو جميرو مزقبان من تصار من شهفتي سبا سلطانات اتهاجرن اي نيروم اب حلوف سرعات بقعزينا نسرقن هفتي زخعبتو سبا سلطانات دما قبنهم نمحباء مسارحي اتن معرباوين هاجرات كوينهم معرقن كسل الأون أنصارو منسيات خودبون جمروم جنا بتر سلطان كابزي جبت سلستور حقوا كيملا دما حد عبال حيلتات مكلخل اتهاجر بزخونة جنرال مسلوخات فرنسا بمتحببار فلاماي فتنة قتلتن علوا منقستن قبل عليو تخايدم شعو حدا يلوز جمرة فتنة قتلتن علوا منقستن حجي مبل عسران كلتن بسيح اللوم اتي زقرم ازام عسران كلتن فتنة قتلتات عوشت سلست عماوتي زتخايدو مخانوم يوم أبزي سومن كابتن إبراهيم تراورة نمغتالن كاب سلطانو نمقلاين أخال خونتات نمفتار يسللو زنبر لوخات بتحت قصصر وعيلهم اللوم ازام أبالات أب حدا زي منقستاو تكال سرحن تخونو اتتكال استمسرتن زموالن دما بهاجرة نيزرلاند يوم أبتي منقستي إبراهيم تراورة نزي قدام الكيتو أبزهابو علاو مبره دما نايتي تكال وانا دايركترن مكتولن أبتو قدا إيدوم كم زلون أبتحتو قصصر كم زلون قليس يوم
ሚኒስትር ድሕነትን ጸጥታን ሃገር ቡርኪና ፋሶ ዝኾነ መሐመድ ሳና ነቲ ጉዳይ መልኪቱ ኣብ ዝሃቦ ዕላው መግለጺ እቲ ብሽም ገባር ሰናይ ኣብታ ሃገር ክንቀሳቐስ ዝጸንሐ ዘይመንግስታዊ ትካል ወሰንቲ ናይቲ ሃገርን ቤተ መንግስትን ሓበሬታታት እናኣከበ ንኣዋርሕ ንምዕራባውያን ሃገራት ይልእኽ ከም ዝነበረ ኣቃሊዑ እዩ። ቀፂሉ እውን ካፒቴን ኢብራሂም ትራውረ ንምቕታል ይስልሉ ዝነበሩ 17 ሰባት እውን ኣብ ትሕቲ ቁጽጽር ኣውዒሉ ምርመራ ይካይድ ከም ዘሎ ዕላው ገይሩ እዩ። እዚ ሓበሬታ ከም ኣልጀዝራ፣ ፍራንስ 24ን ኣሶሽየትድ ፕረስን ዝኣመሰለ ዓለም ለኸ ሚድያታት እውን ዝጸብጸቦ እዩ። ብፍላይ ከዓ እቶም ኣብ ምትሕብባር ዓብይ ተራ ዝነበሮም ኣብ ትሕቲ ቁጽጽር ዝወዓሉ 7 ዜጋታት ኔዘርላንድ ምዃኖም ዝተገለጸ ኮይኑ ሚኒስትር ድሕነት ሃገረ ቡርኪና ፋሶ ዝኾነ መሐመድ ሳና እዞም ዜጋታት ኔዘርላንድ ናይ ኢብራሂም ትራውረ ምንቅስቓስን ሃገረ ቡርኪና ፋሶን ቁልፊ ሓበሬታታትን ሰነዳትን ብምስጢር ብቐጻሊ ይልእኹ ምንባሮም ገሊጹ እዩ። እዘን ምዕራባውያን ሃገራት ልክዕ ኣብ ካልኦት ኣብ ትሑት መነባብሮ ዝርከባ ሃገራት ከም ዝገበርዎ ኣብ ሃገረ ቡርኪና ፋሶ እውን ኣባላት ግብሪ ራዕዲ ክንዋጋእ ብዝብል ሰበብ ኣትዮም ነገራት ክሓማዙቕን ሃፍቲ ከርሰ ምድሪ እቲ ሃገር ብዘይ ከልካሊ ክጉሕጉሑን ዓብይ ትልሚ ነይርዎም እዩ። ነዚ ክቱር ባህጊ ምዕራባውያን ሃገራት ብኣጋዝ ዝተረድአ ካፒቴን ኢብራሂም ትራውረ ግን እዘን ሃገራት ኣብ ውሽጣዊ ጉዳያት ሃገረ ቡርኪና ፋሶ ኢደን ከየእትያ ምግባር ጥራይ እንተይኮነስ ሃፍቲ ከርሰ ምድሪ እቲ ሃገር ብደቂ ሃገር ክትሓዝ ብምግባር እውን እታ ሃገር ናይ ኢኮኖሚ ነጻነት ጉዕዛኣ ሓደይላ ክትጅምር ኣኽኢሉ እዩ። እዚ ዝተለዓለ እውን እዘን ናብታ ሃገር መእተዊ ዝሰኣና ባዕዳውያን ገዛእቲ ሃገራት መንግስቲ ትራውረ ንምላይ 21 ግዜ ዝተሓላለኹን ከበድትን ፈተነታት ኣካይደን እየን። ድሕሪ እዚ ኩሉ ከበድቲ ፈተነታት እውን ግን ካብ ዝሓዙ ዕላማን ሕልምን ምልስ ዘይበለ ካፒቴን ኢብራሂም ትራውረ ዝድህሰሱን ዝጭበጡን ዓወታት እናመዝገበ ጉዕዙኡ ቀፂሉ ኣሎ። ሕዚ በዚ ዋንነቱ ናይ ሃገረ ኔዘርላንድ ዝኾነ ዘይመንግስታዊ ገባር ሰናይ ትካል ኣብ ልዕሊ ካፒቴን ኢብራሂም ትራውረ ዝተፈጸመ ፈተነ ቅትለትን ዕልዋ መንግስትን እውን መንግስቲ ካፒቴን ኢብራሂም ትራውረ ኣብ ቅኑዕ መስመር ምህላዩ ዘረጋገጸ እዩ ክብሉ ተንተንቲ ይገልጹ። እዚኦም ኣብ ትሕቲ ቁጽጽር ምውዓሎም ድማ ነተን ባዕዳውያን ገዛእቲ ሃገራት ኣፍሪካ ከም ቀደም ከም ዘየላን ከም ቀደም ኣብ ውሽጣዊ ጉዳያት ክትሕምዝቕ ከም ዘይኽእላን መልእኽቲ ዘመሓላለፈ ኣዋጅ እዩ። ብፍላይ ካብቶም ዝሓለፉ 21 ፈተነ ቅትለትን ዕልዋ መንግስትን ብዝተፈለየ እዞም ኣካላት ገና ብምንቅስቓስ ከለዉ ፈሽሉ ኣብ ትሕቲ ቁጽጽር ምውዓሎም ቤት ጽሕፈት ድሕነትን ሰላምን እቲ ሃገር ኣብ ዝሓሸ ዓቕምን ዕማምን ምህላዩ ዘረጋግጽ እዩ። ካፒቴን ኢብራሂም ትራውረ ካብ ዝሓለፉ 21 ፈተነ ቅትለታት ኮነ ካብዚ ናይ ሕዚ ክተርፍ ዝኻለ ብባዕሉን ብናይ ቀረባ መሳርሕቱን ጥራይ ኣይኮነን። ካብ ሊቅ ክሳብ ህፃናት ዜጋታት እቲ ሃገር እውን ኣብ ጎኑ ብምዕሳሎም እዩ። እቲ ዝገርም ዝገብሮ ድማ እዞም ኣብ ትሕቲ ቁጽጽር ውዒሎም ዘለዉ ዜጋታት ነቶም ዝኣከብዎም ወሰንቲ ሓበሬታታት ብኢንክሪፕትድ ኮድ እዮም ዝልእኽዎም ነይሮም። እቲ ዝለኣኽሉ ቦታ እውን ኣብ ቡርኪና ፋሶ ውሽጢ ዘይኮነስ ካብ ካልኦት ሃገራት ከም ዝተለኣኸ ዝገልጽ እዩ ነይሩ። ካብዚ ብተወሳኺ ሓይልታት ምክልኻል ሃገር ቡርኪና ፋሶ ዝተተሓዙ ወታደራዊ ማዕስከራት መሰልጠኒ ማእኸላትን ካልኦት ምስጢራዊ ወታደራዊ ቦታታትን እውን ብጥንቃቐ ምስ ንጹር ኣድራሾም ብፎቶ ይልእኹ ነይሮም። ኮታስ በዝሖም ብምስጢር ዝልእኽዎም ዝነበሩ ሓበሬታታት ኣብ ወታደራዊ ኣሰፋፍራ ሓይልታት ምክልኻል እቲ ሃገር ወታደራዊ ምንቅስቓሳት ዕደና ዝካየደሎም ቦታታትን ኣብ ካልኦት ናይ ድሕነት ጉዳያትን ዘተኮሩ እዮም ነይሮም። ተግባር እዞም ልኡኻት ከቢድ ጥሕሰት ሕጊ ስለ ዝኾነ ከቢድ ቅፅዓት ከም ዝጽበዮም ድማ እናተገለጸ ይርከብ። እዚ INCO ብዝብል ምሕጻረ ቃል ዝፍለጥ ትካል ናብ ሃገር ቡርኪና ፋሶ እንተኣቱ ብመንግስቲ ዝተዋሃቦ ፍቓድ ካብቲ ናይ ሕዚ ተግባር ብኣንጻሩ ኣብ ሰብኣዊ ሓገዛት ክነጥፍ ህዝቢ ቡርኪና ፋሶ ተረባሒ ክገብርን ዝዓለመ እዩ ነይሩ። ሕራይ እምበር ክቡራትን ፍትዋትን ተኸታተልቲ እዚ ቻናል ንሎሚ ሒዝናልኩም መፂና ዝነበርና መደብ ነዚ ይመስል ነይሩ። ንምክትታልኩም ኣዝና ኢና ነመስግን። ሰሰናይ ንዓኹም።